دكتور جانروش قال لك سباس جبوا دميته يعني نها دمي شروفكار بحثي جهانا بشتي كورونا فيروس دكن تفد بيجنكو اوي جهانك ديبا جهانك نوبا بتايبلجي بحثي مثلا الشر دني في برا امريكا وتشيني دا دكن قالوا تيجي دي بيجي راستی شر دیجی کرونا ویروس بو نها ناوکینک پروپاگاندای د ناو دولتان سوپر هزانه ام دکانه ببینه کو وا سیاست پاندمیکه د نوبر هزان مزن دا پیشبازی که او وی کرونا سبتی تکلیه خوا عبوریه خوا سیاست خوا دخوازن کو اک بکن پروپاگاندا بکن سر وی کرونا چین دولت چین نها جالیه علاوه بیشکی یم پلان کریه و شماسک ساندیه اروپی شاندیه روشلاتا ناوین و آفریقای و تشتک بمریان را بشینن ایلا مدیسین ماسک یانزی والنتیراتو و کاری که همو امریکای دکر اروپای دکر نه نو چینا دکه وی کاری دبی که امزی هجان سروکی دنیای نه او چینا پولیتیکای گرمی و پولیتیکای دیپلماسی گشتی دکه و لأوروپای لامریکای آلارم بوده نه چون امریکا نه چینا نه کاریوان دکه لدنیای. بله يعني تدبيجي نها اف مثلا كوتشين اليكاريا فان ولات عندك تش اوروبا تش افريكا تش جهندي بمثلا كو وان بيداويستين شر كورونا ددوان اف دسبيكا وي شريات تدبيجي او راستی دشتی که نیه او جاری چما دیگه چینا جاری دخوازی که او ببی سروکی ولا دنیای ایشان بده که او سروکی و دنیای نه وقتی نیست لچینه پر مرو اکرنه راستی هرس کتنه لدولت چینا دخوازی که نها پولیتیکای و تنیکی روی چینن بگری اروپی بگری دنیای که او سروکن او دکانن تشتی که مزن بکن یعنی پولیتیکای نافدایی پولیتیکای درواییه باشا دكتور جانروش يعني انجابي وي ببا اگری که ده هزي مازون رزبن چین همبری امریکا یان چین بتنی و ببعد صلاداریان امریکا بمینه یعنی پیش بینیات تشتشتا تشت بینی devletin hezan naha yektune bu. Beşte Amerika hebu naha Çin derketiye, India derketiye, Avrupa derketiye, Rusya derketiye. Yani ev tane yek dünyayı ku beşte ku dünya naber Rusi o Amerika'yı naha naber Amerika, Çin'a o India o Rusya o Avrupa'ya devletine ku hatine devletine hezan pırbuya yani yektune az baverim ku baş koronavirüsü Çin'a tenike eki be kuvveti derkevi Amerika'yı naha problem bu Amerika'yı de politikayı Trump o degel de politikayı şaşın rebarbariye Trump o suçlardıkın hemu suçlar Çin'e suçlar Registina tenduristiye Çihanedeki o evnikanın politikayı çebekin la Amerika'yı yani dysfunctionalita la Amerika'yı problem pere. بله دكتور جانروش بسالة داوي أوروبي هل وستوان شيا يعني ويتش بكن تتبيجي أوروبي ويتشابكن Avrupa'ya naxazın ku be Çin ve problem derxavazın. Avdxazın ku be Avrupa be Çin ve buşxulun. Ku servi problemi pandemike yani problem etini rakın. Yani Avrupa'ya tenik xazi persiti çerdekanın persiti eke çaresariye bibinin be problemi va. Avrupa vakitini ise Avrupa'ya naha per eke per problemi le Avrupa'ya heye.
يعني انگلستان بریتانیا اروپیه تر درکت او لنابر وان پروبلم هي المانيا وفرنسا دخازن لشکری هبن لشکری اروپیه یدنه نخازن يعني ودريزي تنيكي پارالیزه بونه لاوروپیه اما لاوروپیه او دخازن کو بچینه و بشخولن. دكتور جانروش كلش مع مستوى سياساتي وبيوندي نفنتوي لزانكوا ميدل ساكس لندني ام قال كي سباسياتتكن. برچاوان.